سلام دوستای گل ما، ما امروز خیلی خوب مارک لانکوم که شما خو می‌شناسین، ما ویدیوهایش جورم کدوم، ولی ای ما کامل سیت شی گرفتم. الان نشان بدم. ای میکاپ خور صاف کردنی هستن، makeup cleanser and دینگ دینگ، لانکوم ابزالو. ای است cleanser است، جل است، روغن است که مثال میکاپ کامل صاف مونه. و شما که هستین don't wash direct after remove makeup, but before you can use, if you want wash to face before, you can use this cleanser, any cleanser, but this is a Lancome. So ایر می‌تونین چیمای خورم، you can clean eyes also, eye makeup. This is very good and after that is very clean skin and چقدر احساس آدم خوب مونه که وقت که میکاپ خوره پاک مونی. ما دیشب سستی مه آمد، روی خو نششتم، ولی حالا می‌خوایم که صبح از خواب بال شدم، رفتم کمری قدم زدم بیرون، یک 10 دقیقه، 20 دقیقه قدم زدم. بعدا آمدم صبحانه خوردم و جای شمو خالی صبحانه خوب خوردم. خوب ایر مساج نین. یک خیلی خوب روغن cleanser است که میکاپ شما رو کامل پاک کنه و هیچ وقت direct روی خو نشین. اگر با می‌خواین که میکاپ خو را پاک کنین، direct روی خو را نشین. اول که یگان روغن یا یگان چیز که مخصوص روغنای میکاپ هست که ریموو می‌کنه، او ر استفاده کنین، کمری ده مساج کنین، massage little bit. Because massage is very good. یعنی مسامای شما را پاک کنه. باید منی مساما میکاپ میره، منی امزی سوراخای روی که هست، داخل از این میکاپ میره. مخصوص که کامل شب اگر میکاپ آمنه، یگان وقت سستی آدم مایه که روی خو چطور بوشی، همو تر میخوابی. خوب پاک کردنی هستین، خوب قشنگ ببینین. Oh my God. کد ازی پنبه ان ببینین. Oh my God. چقدر گنده بلی روی از مو. باور کن. Look at this. Ding, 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 ding. Oh my God. خوب چیمای خورم پاک کنین. ببینین خوب، چرا که مسکارا و آی شید درون چشم میره. ببینین خیلی خوب پاک مونه. This is Lancome is very good cleanser, I swear. الا لبای خورم After this you can wash face. الا روی خو ششته می‌تونی. میایم دوباره که روی خو بوشین کد صابون دلخواه، بس کریم لانکوم نشان میدم. الا ما روی خو ششتم، تر تمیز شد و خوله را ای تر ای تر نکنین، باید ای تر روی خو را پاک کنین. منم امزو وقت که اولا که بود ای تر پاک می‌کردم، چین و چروک ما زیاد شده بود، ولی حالا خیلی مواظب هستم. پوست نیاز به محبت داره. پوست روی و موی خوب and press کنین، just press. And ای مارک لانکوم که هست، ای کریم شی هست moisturizing، روی خو که چرب مونی. مثال ای را شب و روز استفاده می‌تونی، ای شب و روز نداره، اما به خاطر ازو که هست، امو جنس شی گرفتم که شب و روز نداره. مثال می‌تونی استفاده کنی، ام شاو استفاده می‌تونی، ام روز استفاده می‌تونی. و ببینین، Absolute Soft Moisturize Cream. ای خیلی خوب است برای wrinkles، برای چین و چروک ریزه، خطای ریزه، ریزه ره سریع گم مونه، خیلی پوست تمیز و او ببخشی، آره، ببخشی من نشان دادنی بودم. ایرا کم گرفتنی استی. خیلی جنس شی خیلی خوب استه، مهم نیسته که دستای خو پر کده بگیری. و اینی سیروم شی هسته، لانکوم سیروم شی هسته. اینی سیروم شی هسته. اینجی بله اونمزو کریمی، امی که ما کریمی روی خو گرفتم، moisturize، د بله شی دو سه قطره پرت مونی. ایره هر دوی شی گډ مونی، اینتر میکس کنی، باز اینتر کامل روی خو می‌زنی. بعدا می‌تونین مساج کنین، مساج، مساج، عالی خوب مساج کنین که blood circulation شته، خون شمو د جریان بایه، خون شمو بالا بایه، گردش خون شمو خوب شوه. و اینجا باید مساج کنین که چین و چروک اینجا زیاد موشه. ما امزو قد که هست اینجا مساج کده شروع کدم. خیلی باور کنین ما اینجای خو ره ما بوتوکس فقط یک دفعه کده بودم، اوم یک سال پیش کده بودم و بوتوکس مدت شی 8 ماه، 6 ماه، زیاد دیر نمونه. Look at this. اینتا مساج کدنی هستین، مساج، مساج. گوشای خو ره فراموش نکنین عزیزای دل ما، گوشای خو ره. اینتر خوب مساج کنین. ای برای استرس هم خوبه، چشمای آدم ره اینتر واز مونه، اینتر خیلی خوب است. و طرف بالا مساج کنین که face شمو lift شونه طرف بالا. و ای که هست مارک لانکوم، ای برای زیر چشم شی هسته. هر کس که زیر چشم شی چون و چروک داره، ما کامل ست شی خریده بودم، به خاطر ازو گران شده، واقعا 2000 کرون شده. یعنی ای زیر چشم که می‌زنی، ای رنگ شی سفید هسته، خیلی کم گرفتنی هستین، انتر خیلی کم، چرا که اینقدر نیاز نداره مو زیر چشم بزنیم. زیر چشم. باز ایرم امتر کد ناخونی ریزه خو تپ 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 تپ. آخ خدای، چه خریشت گرفته روی ما. تپ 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 تپ. بعدا انتر کنین زیر چشم از خود خو جدا مساج داره. خیلی سخت سخت مساج نکنین، تند تند، چرا که اینجا خیلی نازک هسته. امزو به خاطر ازو مو اشتباه مساج کنی، می‌تونه چین و چروک زیاد شوه. اینتر آسته آسته تپ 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 و بعدا انتر مساج کنین خوب. فقط انتر ببینین. و آخر don't forget sunblock. Sunblock La Roche-Posay 50 درصد شی است. من خیلی دوست دارم، خیلی خیلی خوب است. باور کنی اینقدر خوب sunblock ضد آفتاب ندیدم دیگه، بس خلاص دیگه از این قدر خوب. ایر زیاد گرفتنی هستین عزیزای دل من، ایر زیاد زدنی هستین، ایر این قدر گرفتنی هست. ایرم absorb Face to massage, massage to up, not down. Up, up. Oh, relax. وقت که اینجوری مونی قدر احساس خوب نه اینجا. And don't forget، گوشای خو را فراموش نکنین. This massage is very good. कानों को अगर आप मसाज करोगे तो आपके जो स्ट्रेस लेवल है वो नीचे आएगा, क्योंकि ये हिस्सा जो है हमारा, हम जब स्ट्रेस लेते हैं, हम जब टेंशन लेते हैं तो हमारा ये हिस्सा बहुत सख्त होता है, तभी हमें चिड़चिड़ापन ज़्यादा आता है। तो आप लोग just like this. Every morning, every night, you need little bit massage, face massage. So look at this. This is full package, Lancome serum and eye makeup. ما اینی استفاده مونم عزیزای دل. ما تازه شروع کردم. ما تقریبا هر سال یا 6-7 ماه بعد یا سال یک دفعه ما تغییر میدم کریمای خو را. الان لنکوم استفاده مونم. خیلی خیلی جنس خوب است، خیلی معروف است. امیدوار هستم که ویدیویم خوش کده باشین و الا ببینین چقدر پوست پاک و ترتمیز شد. Look at this, my skin. Look at this. So هیچ لکه، هیچ، فقط یه نازک شده. پوست ما خیلی نازک شده. Oh my God، که رگا معلوم موشه. نسه نظر آره، اتنی میری سکین اتنی نازک ہے که نسه نظر آره. Okay, don't forget comments and like to my video and subscribe to my channel.